بیٹی دے نال منہ کالا کر رہا؟ صدقے جائیں اوے محمد دے عاشقو، کوئی شاید ہے جڑی عذاب تو بچائی ودی ہے، عمل نہیں بچائی ودے، او کیڑی شاید ہے؟ اللہ دی قسم محمد دی رحمت دی چادر ساڑھے سر تے تنی کھلی ہے، ایک لمحہ سرک جائے دونوں جہان کو آگ لگ جائے۔ اے میلاد مصطفیٰ دا مناوان آلے ہو، اے کوئی حضور تے احسان نہیں سے کر رہے، اے اپنے بخت جگا رہے۔ اللہ نے فرمایا فَلَا وَرَبِّكَ، ان توجہ کرے آئے، فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ۔ ان میں اہل علم واسطے تھوڑی توجہ زیادہ چاہتا ہوں۔ فَلَا وَرَبِّكَ، اس نو ایک کری آیت دیسی سے ایک پاسے رکھو، اگلا حصہ پڑھو، لا یؤمنون حتی یحکموک فی ما شجر بینہم، اے دا معنی او مومن نہیں ہے، او کافر ہے۔ اے اللہ فتوہ دے رہا ہے، او مومن نہیں ہے، او کافر ہے۔ کیڑا؟ جیڑا اپنے جھگڑیاں دے وچ میرا محمد تین حکم تے منصف تے بادشاہ نہیں مندہ۔ جملہ مکمل ہو گیا کہ کوئی نہ ہویا؟ مفہوم مکمل ہو گیا نا؟ اللہ فرماندہ وہ مومن نہیں ہے جڑا اپنے جھگڑیاں دے وچ تین اپنا حکم تے منصف تے بادشاہ نہیں مندہ۔ جملہ پورا ہو گیا۔ ہون پہلا جڑا فَلَا وَرَبِّكَ، ہون بہت توجہ، فَلَا وَرَبِّكَ موڑا گا لا، دو بری لا کیا، فَلَا وَرَبِّكَ لا یومنون، دو بری لا۔ ہون توجہ، اللہ کے زور دے رہا ہے، بیان اچھ بہت زور دے رہا ہے، اس واسطے کہ دے یار دی گل ہے، او دے محبوب دی گل ہے۔ دو بری نہیں نہیں، ایک بری اللہ نہیں چاکے تب ہوں آکے کائی نہ بہوں، کافی نہ مڑ دو بری نہیں نہیں آکے اللہ نے نہیں نہیں، اتنا بھی زور دے کے مڑا کیا وَرَبِّكَ، اور میرا 14 طبق دا سہرہ محمد، تیرے رب ہومن دی قسم، وَرَبِّكَ سمجھے نہیں ہو، اور کسے شاید قسم نہیں کھا دی، زمینہ دا رب کوئی نہیں اللہ، زمینوں کا رب اللہ، ہواؤں کا، فضاؤں کا، خلاؤں کا، ستاروں کا، سیاروں کا، کہکشاؤں کا، آسمانوں کا، سدرہ کا، جنت کا، عرش کا، سمندروں کا، پہاڑوں کا، 14 طبق کا رب وہ ہے، مگر اس نے 14 طبق کے رب ہونے کی قسم نہیں کھائی۔ وَرَبِّكَ 14 طبق دے رب ہومانے جتنا لطف نہیں جتنا محمد دے رب ہومانے چا لطف ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالہ، فَلَا وَرَبِّكَ فَلَا وَرَبِّكَ، سونے نہیں، تیرے رب دی قسم نہیں، مومن کافر تے کراڑے جیڑا تین اپنے جھگڑے چ بادشاہ نہیں مندہ۔ اتنا زور دے کے ایک بری بھی نہیں چاکھیا تا کافی اندار نہیں نہیں، تیرے رب کی قسم نہیں، مومن نہیں۔ ثُمَّ لَا يَجِدُ فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ سونیا کوئی تیرے عظمت نو تے تیرے مقام نو زبانی مندہ وتے دلو نہ مننے، آندے نہ مننے ہاں، کسی ان کا گال کرو نہ مننے، اسی مننے ہاں، دلو نہیں مندے۔ اللہ فرمایا میرے نبی کی عظمت کو جو صرف زبان سے مانے دل سے نہ مانے، فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ، میرا محمد من تیرے رب دی قسم ہو بھی کراڑے تے کافر ہے۔ زبانی مننے دلو نہ مننے، جڑا دلو بھی مننے تے زبانی بھی مننے، اوہ پکا مومن۔ مما قدیت، جیڑا تو فیصلہ فرما دے میں ان نہ مننے۔ جوانوں، میں بطور خاص جوانوں سے خطاب کرتا ہوں، ان کا زیادہ خدشہ ہے کہ عقیدہ نہ بدلیں۔ سفید داڑیاں لے کاٹ ویسن مر ویسن عقیدہ نہ بدل سن، تمہارا خطرہ ہے، انشاءاللہ نہیں بدلو گے، لیکن وہ ہوتا ہے کالج میں یونیورسٹی میں کوئی لیکچرار ایسا مل جائے